نمب، سرگیل، جیاں تساں آخیا تساں نے سارے رشتہ دار دے، تس بلیو کرا کہ ساریاں جگہ نے میں ناں سنے نے اور میکی اتنا چنگا لگنا۔ اج بھی اساں نے اتھے اتنے بزرگ ہن برلے برلے بچی گئے نے، لیکن جڑے تھے بیچارے کہیں بولے جوگے بھی نہیں دے، بڑے بیمار دے۔ جیا کدوں جلنی، جدوں گئی تاں اس جلنے ہن، اس اپنے رشتہ داریں کی ملنے ہن۔ اور کئیاں نے جے رشتہ دار دے اتھے جڑے کہ شاید کوئی اچا سننا، کوئی تھلے دور سلمبڑیے رہنے۔ تے میں تڑکی اکا گل آخساں کہ اگر میں ٹھیک ہوئی آیا س نا گھر، تے بچے اس پار کدوں گینے ہیں؟ میں اتھے گینا چاہنا۔ سو لوک اتنا تڑپنے، اتنا تڑپنے کہ میں تساں کی دسی نہیں سکنی۔ اور بس جسلے میں اے جیاں گلاں، جیاں تسیں آخیا کہ کیفیت ہونی لئی نی یا پین تسیں کی اے درد جسلے ڈسٹرب کر لینا، تس بلیو کرا کہ میں کتنیاں راتی دا سینی نہیں دس۔ لوک شاید میکی پاگل سمجھنے ہولے، لیکن میں جسلے میں سینی نہیں دس، میں دن رات کنا کی کرنی ہونی س۔ اساں لوک بہت سمپل دے، بہت سدھے دے، گھر بار سارا کی چھوڑی آئے سے۔ بڑی سٹرگل دی۔ ایک کہانی سننا ایک الگ گل دی، لیکن دوبارہ اپنے آپ کی سیٹل کرنا، جڑا کہ ایک بالکل کپڑے جڑے تن اپر کپڑے سے نا، انہیں کپڑیاں چوں آئے سے۔ اور تساں پتہ انہیں کول کھادیا ککھ نہیں سا، لاشیں اپری لنگھی آئے سے۔ انیاں انہاں نے سامنے اپنے فیملی والے مطلب کٹیا گئے، جلائے گئے، مارے گئے۔ میں اس چیز نا الزام کسے کی نس دینی، کیونکہ سارا مڑا پریوار دا اور آر دا کہ پار دا، کوئی جھوٹ نہیں دا۔ اور اے او لوک دے جنہیں میکی گلاں سنائیاں، جڑے 90 سال نے دے، 92 نے دے، او عمر نے اس پڑاؤ اپر انہیں کی جھوٹ بولنے نی کوئی ضرورت نہیں دی۔ اور او مس کرنے، جڑے انہاں نے اتھے گوانڈی دے، جڑے انہاں نے بچپن نے دوست سے، انہیں یہ آخیا کہ اس بڑے چنگے سے ہاں، اس بس پتہ نہیں کوئی ہوا اس طرح چلی اور تساں کی پتہ پھر کیا ہویا۔ تساں نے جڑے بڑے دے بزرگ سے تے کتنی ایک خواہش تساں انہیں دیکھی کہ اس مڑی گچھاں اپنا، یعنی او پلندری نیاں جگہ دیکھاں، اپنے جموں نی، اپنا پونچھے نیاں جگہ مڑی دیکھاں تے۔ مطلب ایک چیز، اچھا، کچھ لوگ تے مڑ کے اے جے بھی لبنے کہ جڑے آخنے کہ اس بالکل اتھے پجی جانے آں، بس تس اساں کی مطلب رستہ دسا کنے جلا، او بالکل آخنے کہ بغیر کسے ہیلپ نے اس اتھے پجی جانے آں۔ کہ تس جڑا دا وہ انڈین را ایجنٹ نے طور اپر کم کرنے آ، اتھے نے نقشے اننے آ، پتہ نہیں کیا سازشاں دیاں، لیکن ایک بڑی تعداد وہ دی جڑی کہ تسے کی انہیں چیزیں کی مسترد کرنی آزاد کشمیری چی۔ اور یہ تساں سارے نے سامنے کم کرنے آں۔ میں ادھرا بھی پرسنالٹیز ہندی، اپنے گیسٹ ہندی، انہاں نے میں پیج اپر پروگرامز بھی کیتے، انٹرویوز بھی کیتے۔ سو ہر طرح نے پروگرام میں کیتے تساں نے سامنے، لیکن شکر ہے رب نا کہ مڑکی اس طرف آج تک کوئی پرابلم نہیں ہوئی، کدے کوئی پرابلم نہیں آئی۔ اور میں تساں کی یہ چیز دسنا چاہنی س کہ یہ میں لوکیں کی آخنی س کہ نا جڑا آداب دوستو، آج کا جو پروگرام ہے وہ میں اپنے ایک روایتی پروگرام سے ہٹ کے اپنی ماں بولی پروگرام میں میں کرنے کی کوشش کر رہا ہوں، اور شاید کہ اگر الفاظ میرا ساتھ دیں، اپنی ماں بولی کیمرے کے سامنے پہلی بار بولنا، جبکہ میں ایک اچھا فلوئنٹلی گفتگو کرنے میں مجھے کوئی مسئلہ نہیں ہوتا، لیکن آج جب میں اپنے پروگرام کی طرف جا رہا ہوں تو کچھ نہ کچھ ہیزیٹیشن ہے۔ اج نے پروگرام نے جڑے مڑے خاص مہمان دے، ابتدا وچ میں تساں کی تعارف کرواں۔ رائٹر وی دے، لکھنے وی دے، اس تو علاوہ سپیشلی جڑا کشمیر نا ایک جڑا کلچر دا، تہذیب دی، روایات دیاں، اس تو علاوہ جڑی اے دوریاں دیاں تاں انہیں کی کول کرنے دیاں جڑیاں بہت ساریاں کوششاں دیاں، وہ ہمیشہ سوشل میڈیا اپر رہنیاں دیاں۔ اور سوشل میڈیا ایکٹیوسٹ، پولیٹیکل ایکٹیوسٹ، سوشل ایکٹیوسٹ، سو رومی شرما جی، یقیناً سارے تس جاننے اور کشمیر نے اس پار جڑا آزاد کشمیر آخنے، سپیشلی پونچھ نے لوگ جڑی زبان بولنے، تے انہیں نے ہر ہر گھرے وچ، ہر ہر گراں وچ بچے، بڈھے، سارے لوگ بڑی دلچسپی کنے انہیں کی سننے۔ رومی شرما جی جڑا 2018 وچ تھوئی نی تے بہت زیادہ جڑی پارٹیشن ہوئی سی 1947 تو بعد، تے او اس تو بعد جڑے، چونکہ ایک بڑی تعداد ہی لوگ جڑے سے، یعنی کہ اس پونچھے نے لوگ وہ ادھر پار جموں وچ وہ شفٹ ہوئی سے، جڑا کہ ہزاروں لوگ دے۔ اور اتھے اج وی حیران کن گل یہ دی کہ یو گل اسے کی اچھی تاں بہت بعد ہی پتہ چلی۔ اے تقریباً 2018-19 وچ کہ اے جیڑیاں گلاں اس کرنے آں پہاڑی زباناں نیاں، یعنی نیو جنریشن جڑے اس لوگ دے آں، تے اے جیاں سیم اس جموں اندر وی لوگ تھے کوئی، اور ہک جیاں گلاں کرنے، ہک جے جس نے، تے بہت زیادہ ہر شخص حیران سا، امیزمنٹ سی، ہر بندہ خوش سا۔ تے رومی جی 2018 وچ آئے، پھر انہیں اپنا رومی شرما پونچھی، اپنا پونچھی پریوار نے نام کنے ایک پیج بھی بنایا، جس وچ کہ وہ آر پار نے جتنے بھی بڈھے، کڑیاں، جوان، ٹیلنٹ، اے سارا وہ سامنے آننے رہنے۔ رومی جی، بہت شکریہ، تساں کی میں پروگرام ہی خوش آمدید آکھساں۔ رومی جی، تساں کولا سب سوں پہلا سوال میں پچھساں کہ اے جڑا پونچھی پریوار نا تساں آغاز کیتا سا شاید 2018 وچ، تے اس نا آئیڈیا جڑا دا تساں کی کدرا آیا، مطلب کیا تساں نے لمحات سے یا وہ کیا فیلنگ سیاں جدوں تساں یہ شروع کیتا، جڑا ایک سوشل میڈیا اپر تس آئے دے اور لوگوں کی مائل کرنے نی تساں کوشش کیتی؟ اور سب تو پہلے میں بہت شکر گزار دیس تساں نی کہ تساں مڑکی اس پلیٹ فارم اپر موقع دتا اور لوکیں کنے سامنے ایک گل بات کیتے نا تساں مڑکی اے پلیٹ فارم دتا۔ Thank you so much. بالکل تساں ٹھیک آخیا کہ 2018 چ میں سامنے آئیس اپنے لوکیں نے اور روبرو ہوئیس۔ بیسیکلی انسپریشن جڑی سی مڑی اپنی فیملی سی۔ میں اسے فیملی نی ایک بچی دیس جڑی کہ پلندری توں فیملی 1947 چ انہیں کی اپنا گھر بار چھوڑی اس بسائے نا پیا۔ یہ گل میں بڑی واری آئی ہلتے نیس۔ اور مڑے دادا جی سے، مڑی پوری فیملی اتھوں آئی نی ادھر۔ بیسیکلی جس لے میں بچپن تو دادا جی کی سننی سی، انہیں نے بزرگیں کنے انہیں نے جڑیاں گلاں ہونیاں سیاں، وہ ہمیشہ گھریں آخنے ہونے سے ایک لفظ، اور انہیں نیاں اکھیں ہمیشہ نم ہوئی گئیاں سیاں۔ اس لے میں نکی سی، میں کی چیزاں سمجھ نہیں سی آئینیاں، لیکن جس لے میں ہوش سنبھالی، تھوڑی میچیور ہوئی، دنیا دیکھا پئی، دنیا سمجھا پئی، اس لے میں کی سمجھ آیا کہ نہیں، اے گھر جڑے اتھے دے نے، اے چنگے بسنے رسنے لوگ دے، لیکن اے گھر انہیں شاید کدے دلوں تسلیم ہی نہیں کیتے۔ بیسیکلی اے انہیں گھریں کی حالے اپنا گھر بار منی بیٹھے نے، جڑے کہ گھر انہیں نے پچھے چھٹیے نے، جتھے انہیں نا جنم ہویا، جتھے دوستیں کنے کھیڑے، جتھے انہیں نا بچپن گزریا۔ سو بیسیکلی او ریزن سا، او انسپریشن سی کہ میں اپنے پورے پونچھی پریوار کنے جڑی س۔ اور تس بلیو کرا، تس مڑ کے اس لے دیکھا لینے آ کہ جس لے، اس لے مڑی اکھیں نم ہوئی نیاں، کیونکہ اپنا خون ہونا نا، اپنا پریوار ہونا، انہیں نا درد جڑا دا او کدا نہیں گینا۔ اور تس بلیو کرا کہ میں تساں نے گل کر لینی س، اکھیں مڑیاں تے نم ہوئی نیاں، مڑ کے بالکل ایاں سر کنڈے ہونے لینے۔ او یاد کری، او درد جڑا دا نا، اس مڑ کی بیسیکلی پریرت کیتا کہ میں لوکیں کی جوڑاں، اپنے لوکیں کی۔ بس یہ۔ ہاں رومی جی، یقین کرا کہ تسیں کنے، مطلب، قدرت نے بھی کہہ یو ایک قدرت نا بھی ایک کہہ نظام دا، مطلب، لٹرلی اے ماڑا پہلا پورے 7 سال، 8 سال صحافتی کیریئر نا پہلا پروگرام دا، یعنی ماڑا جسم نا ایک ایک بال اور ایک ایک انگ جڑا دا، تے وہ عجیب ایک فیلنگز جیاں ہونا نا کہ ایک خواب ہونا کہ کوئی مری اچھا تے تس اس کی زندہ دیکھنے آ یا زندہ تسیں نے سامنے اچھا، ٹھیک ہے، بڑا خواب ہے اچھا، تو وہ کیفیت ہونی۔ وہ اس گلا کہ اج تسیں کنے ایہہ لگنا کہ اپنے بچھڑے نے، اپنے کتے گئے نے، اور چے جائے کہ اس اوہ گل دی تس تے آں، اس تے کدے ملے وی نہ آں، لیکن او واقعات، او سارا کی سنی، چونکہ میں دادا جی ماڑے وی فوت ہوئی گئے سے پہلے، لیکن دادی جی کولا کی اس بہت ساریاں گلاں پچھنے ہونے سن۔ تے رومی جی، پلندری تس کیڑا گراں سا تساں نا پلندری اندر؟ کیڑا کھان رہنے ہونے سے آ؟ جی بالکل، یہ گل دی کہ جس لے یہ جڑا درد دا نا، بیسیکلی یہ اسیں ساریاں نا سانجھا دا، کیونکہ اس انسان دے ہیں، اسیں ساریاں نے پریوار کنے اس طرح کی نہ کی ہوئے نا۔ پلندری جڑے ماڑے دادا جی سے، یہ بیسیکلی گوران ہی سے۔ یہ چار بھرا سے، دو بھرا جڑے سے یہ بلی سرگیل رہنے سے، اور دو بھرا جڑے سے، او اوپر ایروٹ ہے کوئی جگہ سی، اتھے رہنے سے۔ جی۔ میں چونکہ میں پلندری وی اس رہنے آں، لیکن بیسیکلی اس تراڑکھل کنے جگہ دی ایک گراں دا پپے ناڑ، اتھے ماڑا گھر دا۔ تے اے جڑا گورا نا، جتھے تس سرگیل، اپلی، بلی تے اے روٹا جڑی گل بانیا، اے سارے ماڑے اپنے رشتہ دار دے۔ ماڑے پھوپھی ہے سرگل ہے، بن کنے ایک نم جگہ دی، آئی وی اتھے رہنے، اور ہی سارے دوست و احباب رہنے۔ اچھا رومی جی، تس کتنی جڑا نا ادھرا جدوں تس گئے سیا تے اس وقت جموں اندر ایہہ زبان جڑی بولنے آ، تے تسیں نے جڑے اپنے ساڑے قبیلے نے لوگ دے یا اتھے کتنے لوگ دے ایہہ زبان بولنے آلے؟ جی، 1947 نے جڑے لوگ اس پاسا آئے، میں تساں کی دساں، جموں چ خاص کری لکھاں لوگ دے، لکھاں لوگ۔ اور تساں کی یاد ہوسی کہ جسلے میں شروع چ آئی سی اس لوکیں نے سامنے، تاں اسلے لوگ کہہ گل آخنے سے کہ اے جی را نی ایجنٹ دی، اے ہندوستانی گورنمنٹ نا کوئی پروپیگنڈا دا، اس کڑی کی گورنمنٹ کوئی پہاڑی زبان سکھائی دا، اساں نے سامنے آندا۔ سو بڑیاں ساریاں گلاں ہوئی سیاں، بڑی کنٹروورسیز ہوئیاں، لیکن میں تساں کی ایہہ گل دساں کہ اس تو بعد جسلے میں ایک، مطلب، سارے جنے بھی بزرگیں کی میں جاننی سی، سیا میں لوڑی کڈیا، جسلے میں ایک ایک کری سارے بزرگیں نے میں انٹرویوز ہندے اور اپنے پیج اپر چاڑھے، اسلے لوکیں کی واقعی لگا کہ نہیں، اے مطلب اس پاسا وی اساں نے پونچھے لوگ کافی دے اور خاص کری اسے پاسا نے گئے نے، کیونکہ میکی ادھرا نے ایریے نے ناں نہیں سا پتہ، جیاں تساں پاپا ناڑ آخیا، پاپا ناڑ نے ہن میں ایک دو لوکیں کی جاننی جڑے کہ باہر رہنے، لیکن او ہندوستان چ آئے، میں انہاں کنے ملی، او وی لوکیں کنٹروورسی بنائی۔ خیر، او ایک الگ گل دا۔ میکی لگنا کہ کنٹروورسیز بنانا کچھ لوکیں نا ذمہ ہندا نا، شاید انہاں نا بزنس ہے چلنا، میکی انہیں چیزاں نا ہن کوئی فرق نہیں پینا۔ لیکن نمب، سرگیل، جیاں تساں آخیا، تساں نے سارے رشتہ دار دے، تس بلیو کرا کہ ساریاں جگہ نے میں ناں سنے نے اور میکی اتنا چنگا لگنا۔ اج بھی اساں نے اتھے اتنے بزرگ ہن برلے برلے بچی گئے نے، لیکن جڑے تھے بیچارے کہیں بولے جوگے بھی نہیں دے، بڑے بیمار دے، عمر ہوئی گئی نی، سو صحت نیاں پرابلماں دیاں۔ لیکن میں تساں کی دساں، جسلے بھی میں گئی سو میکی ہمیشہ یہ چیز آخنے کہ بچیا کدوں جلنی، جدوں گئی تاں اس جلنے آں، اس اپنے رشتہ داریں کی ملنے آں۔ اور کئییں نے جے رشتہ دار دے اتھے جڑے کہ شاید کوئی اچا سننا، کوئی تھلے دور سلمبڑیے رہنے۔ میں بڑی کوشش کرنی اس کانٹیکٹ کرائے نی لوکیں نی، لیکن نہیں ہونی لینیاں، بیکاز اتھے انٹرنیٹ پرابلم بڑی دی۔ لیکن میں تساں کی دساں کہ پچھلے دنیں مڑکی ایک اپنے انکل فون کیتا، او ہاسپٹل سے، سننے ہولے شاید او مڑکی اس لے۔ انہیں کی اس طرح لگیا کہ پتہ نہیں، انہیں نے واپس او گھر پجلے کہ نہیں ہسپتالا۔ میکی انہیں ایک چیز فون کری آخیا کہ تہاڑا ماڑا بچے جڑا رشتہ دا نا بالکل پیو تیو والا دا، تو ماڑے گھر نہیں جمی، لیکن تو ماڑی تیو نے برابر دی ہے، تو بہت کم کرنی ہے اپنے معاشرے واسطے۔ تے میں تڑکی ایک گل آخساں کہ اگر میں ٹھیک ہوئی آیا نا گھر، تے بچے اس پار کدوں گینے ہیں؟ میں اتھے گینا چاہنا۔ مطلب کوئی کوئی بچہ ہونا نا جیاں فیملی چ کہ اس کی اپنے بڑے نی گلیں چ بہت زیادہ انٹرسٹ ہونا، او شاید کچھ لوگ اس طرح سے، اور پرانے جڑے بچے سے، تساں کی پتہ اپنے ماں پیو کول بیجی گلاں سننے سے، پہلے ماں پیو گلاں بھی ساریاں دسنے ہونے سے۔ سو انہیں کی بہت زیادہ انٹرسٹ، بڑی اٹیچمنٹ دی اپنی جگہ کنے۔ او میکی یہ بھی آخنے کہ بھئی ماڑے دادا اتھے دے، انہیں نے قبرا وچ، انہیں نے کنے دوئی قبر کسنی سی، پوریاں ڈیٹیلاں جیاں انہیں نے گھرے والے انہیں کی سنائیاں نا، اج انہیں کی یاد دیاں۔ سو لوگ اتنا تڑپنے، اتنا تڑپنے کہ میں تساں کی دسی نہیں سکنی۔ اور بس جسلے میں اے جیاں گلاں جیاں تساں آخیا کہ کیفیت ہونی لینی یا پین تساں کی اے درد جسلے ڈسٹرب کر لینا، تس بلیو کرا کہ میں کتنیاں راتی دا سینی نہیں دس۔ لوگ شاید میکی پاگل سمجھنے ہولے، لیکن میں جسلے میں سینی نہیں دس، میں دن رات کنا کی کرنی ہونی س۔ میں اج بھی سویرا بیٹھی نی، اپنے ادھر نے کچھ لوگ میں سروے کرائے کہ کیڑے لوگ بہت ضرورت مند دے، بہت ضرورت مند دے۔ انہاں نی لسٹاں بنانی لینی س، ڈیٹیلاں کٹھیاں کرنی س، پھر انہیں کنے فونر گل کرنی س کہ انہیں کی کس چیزاں نی ضرورت دی۔ کوشش مڑی اے ہونی کہ لوکیں کی تل اپنے اپنی حیثیت نے حسابا کنے تل پھل نے کری کری کٹھا انہیں کوئی ہیلپ ہوئی اچھے۔ اساں لوگ بہت سمپل دے، بہت سدھے دے، اور جس حسابا کنے او اتھوں لٹی آئے سے نا، گھر بار سارا کی چھوڑی آئے سے، بڑی سٹرگل دی۔ ایک کہانی سننا ایک الگ گل دی، لیکن دوبارہ اپنے آپ کی سیٹل کرنا، جڑا کہ ایک بالکل کپڑے جڑے تن اپر کپڑے سے نا، انہیں کپڑیاں چوں آئے سے، اور تساں پتہ انہیں کول کھادیا ککھ نہیں سا، لاشیں اپری لنگھی آئے سے، انیاں انہاں نے سامنے اپنے فیملی والے، مطلب، کٹیا گئے، جلائے گئے، مارے گئے۔ میں اس چیز نا الزام کسا کی نس دینی، کیونکہ سارا ماڑا پریوار دا اور آر دا کہ پار دا، لیکن جڑا کہ لوکیں بھگتیا، او بالکل حقیقت دی، او بالکل سچ دا، اسی کوئی جھوٹ نہیں دا۔ اور اے او لوگ دے جنہیں میکی گلاں سنائیاں، جڑے 90 سال نے دے، 92 نے دے، او عمر نے اس پڑاؤ اپر انہیں کی جھوٹ بولنے نی کوئی ضرورت نہیں دی۔ اور او مس کرنے، جڑے انہاں نے اتھے گوانڈی دے، جڑے انہاں نے بچپن نے دوست سے، انہیں یہ آخیا کہ اس بڑے چنگے سے ہاں، اس بس پتہ نہیں کوئی ہوا اس طرح چلی اور تساں کی پتہ پھر کیا ہویا۔ ہائے رومی جی، پتہ نہیں کس نی اس ریاست کی، اس تہذیب کی، اس پیار کی، اتنا پیارا دور ہو۔ دادی یہ گل بانے ہونے سے ماڑے کہ اللہ انہیں کی اگلا جہان چنگا کرے۔ وہ یہ گل آنے ہونے سے کہ پترا، اتنا چنگا دور سا کہ چونکہ اس دوران ایہاں آبادی نہ سی ہونی، بہت دور دور گھر ہونے سے کہ جدوں میں گھر کلی واں، اکثر اے تہاڑے دادا کتے گئے نے وین، کتے کمیر گئے نے وین، تے یا جدوں میں کی بچے بچیاں نا معاملہ وے، جدوں انہیں کی، تے اس دوران سارے ماڑے گمانڈا نے لوگ جڑے جتنے بھی تھے سے، کوئی مذہب الگ سے، سارا کی الگ، لیکن کوئی مذہب نہ تھیا نہ سا تصور۔ تے او ہے ساریاں کڑیاں اچھی تے ماڑا مال، جتنا بھی مال ڈنگر ہونا سا، منجھ ہونی سی، گے ہونی سی، ٹھیک ہے، بکریاں ہونیاں سیاں، اے ساریاں کڑیاں اچھی ہے دو دو مہینے تک صفائیاں کرنیاں، روٹیاں پکائی کرنیاں، بچے کی اوکی کرنیاں، تے یعنی آ میں اتھے گشنی، لیکن کدے او جڑا نا، جدوں وی او گل کرے نہیں تے بائی تے رونے ہونے سے ایاں کہ جیاں کہ انہاں نا کوئی پیٹا نا کوئی مطلب کہ اوکی ہویا نا وے۔ تے ایہہ فیلنگز ہن تسیں کول وی دیاں، ماڑے کول وی دیاں۔ اے آخر اے سارا کی کوئی ہویا رومی جی؟ دکھا، بالکل یہ گل دی۔ تساں نی دادی ہوریں سنایا، اور ادھر اس بچپن تو اپنے دادیاں دادے کول آئیے کہ سننے آئے آں۔ اتنے پیار محبت کنے لوگ رہنے سے، پگڑیاں بدلنے سے بیاہیں چ، ایک دوئے کی سکا راشن دینے سے، کوئی خوشی غم ہوئے سارے چ گینے سے، بالکل اپنے پریوار نی طرح۔ جیاں تسیں آخیا نا کہ شاید تساں نی دادی ایہاں گلاں کری رونے سے یاد کری، جیاں انہاں نے اپنے پیٹا نے جمے نے بچے ہونے سے، بالکل اسے طرح ایہہ گل دی۔ ادھر بھی میں جنہیں بزرگیں کول گئی، تس مننا کہ حالانکہ اس تو بعد انہیں وہ دور بھی دیکھیا، مطلب جیاں اپنے پریوار نے بندیاں کی سامنے کٹنیا، سامنے جلنیا، سامنے ریپ ہونیا، سارا کی دیکھیا، اپنے گھر لٹنیا دیکھے انہیں۔ لیکن پھر بھی نہ انہیں نے دلا وچ او چیز کدے نہیں بھلی، آخن لے نہیں، او دور بڑا چنگا سا، او لوگ بڑے چنگے سے۔ اے کس طرح ہویا؟ اے اچانک میں آخنی س کہ جڑے کچھ ہونے نا لوگ، اردو لفظ تاں میں کی نہیں پتا، لیکن جنہیں کی یہ لگا کہ ہن انگریز گئے اٹھی، جڑے صحیح مطلب کرپٹ لوگ سے، ہن اس اپے وچ یا کس طرح مطلب جڑے اساں نے لیڈر سے میں آکھساں، جڑے سیاستدان سے، اور پھر جڑے انہیں نے اگے چمچے سے، جنہیں صرف اپنے بارے چ اپنے فائدے ہی سوچیا۔ اج بھی اساں نے سماج ہی او جے لوکیں نی کمی نہیں دی، میں تساں کی دساں۔ اور ایہہ اس دور وچ ہویا، انہیں سوچیا کہ اے ڈیوائیڈ اینڈ رول جڑا انگریزیں کیتا، اس بھی او چیز کریے اور فائدہ چکیے۔ ٹھیک ہے جی، انہیں مذہب نے نائیں پر، بیکاز میں تساں کی دساں، مذہب نے نائیں پر لوکیں کی لڑانا، لوکیں کی برگلانا، لوکیں کی مس گائیڈ کرنا بہت ایزی دا۔ اور اس چیز نا خمیازہ اج بھی اساں نے لوگ بھگتا لینے، لیکن لوکیں کی سمجھ نہیں آنی۔ لوکیں نیاں بیسک نیسیسٹیز انیاں ہونیاں نا، لوکیں اوپر، لوکیں کی کپڑا لائے جوگا ہوسی نہ ہوسی، کھادیا ہوسی نہ ہوسی، ڈیولپمنٹ ہوسی نہ ہوسی، لیکن تس مذہب نے نائیں اوپر انہیں کولا مار کٹ کی بھی کروائی سکنے آ۔ ایہہ کہ اسے دور ہویا، انگریزیں تو بعد جڑے انگریزیں نے خاص کری ٹرینڈ کیتے نے کچھ لوگ سے سیاستدان، انہیں سوچیا ہن انگریز گئے اٹھی، اس اپنے آپ کی چمکائی سکنے ہیں، ہن اسیں کنٹرول کیتے لا کوئی نہیں۔ انہیں اپنے جیسے لوگ، لائک مائنڈڈ لوگ جڑے دے، وہ اپنے کنے ملائے اور انہیں ہندو مسلمان کری۔ تس دیکھا کہ ایک تھالی ہی دو لوگ جڑے کھانے سے، عید وچ لوگ گینے سے، دیوالی ار لوگ گینے سے، بیاہ شادیاں ایاں ہونیاں سیاں، مرنا ایاں ہونا سا، چیانیاں، شمشان گھاٹ، قبرستان۔ مطلب کہ اج بھی جسلے میں گلاں سننی سی تاں میں مطلب بڑا ایک عجیب جہا دل دا، مکی لگنا کہ ایہہ کس طرح ہوئی آ اتنا بڑا۔ لیکن جنہیں لوگیں بھگتیا انہیں کی پتہ کس طرح ہوئی آ، کیونکہ انہیں بہت سفر کیتا۔ اور ایہہ کچھ جڑے اساں نے ریلیجیس آرگنائزیشنز بنیاں مذہب نے نائیں اوپر، انہیں زہر پھیلایا۔ کس طرح کس طرح پھیلایا، ایہہ تس ماڑے بزرگیں کولا سنی سکنے آ، جڑے میں انہیں نے انٹرویوز ہندے، اور جڑے انٹرویوز ہندے اج انہیں چا بھی بڑے بزرگ جڑے دے فوت ہوئی گئے نے۔ اور ایک مکی ماڑی دادی لگنی آ، انہیں نا میں جسلے انٹرویو ہندا، پہلے تو ٹھیک بولنے لئی نہیں سی، انہیں کی دمے نی بڑی بیماری سی، ساہ چڑھے نی، اور پچھے نا انہیں نا پتر پوڑی انہیں کی بٹھانا سا، انہیں نی لکاں چ بھی جان نہیں سی۔ سردیاں نے دن سے مکی یاد آ، میں انہاں نے انٹرویو ہندیا گئی سی۔ لیکن جسلے میں انہیں کی ایہہ چیز پچھی نا کہ دادی تساں یاد ہی نہیں کدے، تس یقین مننا، تس او انٹرویو اج بھی دیکھیا کشنا ونتی نا، او رون لئی آ، انہیں نی گلے نی آواز بند ہوئی اور میں ڈری کہ شاید انہیں کی کی ہوئی آ۔ آواز بند ہوئی اور بڑی مشکلیں کنے آواز نکلی، آخنے آ کہ ایہہ اپنا بھی گھر بار کوئی بھلی سکنا، پنچھی بھی نہیں بھلنے ہے۔ اور اس تو بعد انہیں کی مطلب ساہ چڑھا پیا، بڑا ساہ چڑھا پیا، اور میں اپنی جان بہت ڈری۔ آخنے آ کہ مطلب میں بڑے لوکیں میں کی آخیا انٹرویو، تس دیکھ لیا اگر ماڑے انٹرویوز کہ اس دیہاڑیا بس ادھر ہونے آں، اساں نا بت ادھر دا، اساں نی جڑی روح دی، جڑی آتما دی، ادھر دے ہن۔ اور اس رات پوری ادھر گھومنے ہونے آں اپنی پرانی جگہ وچ۔ گل دساں رومی جی کہ 2018 وچ تسیں جڑا سوشل میڈیا نا پونچھی پریوار نے نام کنے شروع کیتا سا، تے 5 سال تو بعد اج 2023 تس کھان کھڑے دے آ، او جڑے مقاصد سے تساں نے اپنائیت نے کول اچھنے نے، اج کیا دیکھنے آ کھان دیا تس؟ 2018 جس لے میں آئی سی، اس تو انی اج 5 سال ہوئی گئے، اور مقاصد میکی لگنا کہ سب تو جڑا مین بڑا مقصد سا پیپل ٹو پیپل کنیکٹ۔ بیکاز تس دیکھا کہ 75 سالیں نا گیپ وچ آئے، ٹھیک، 75 سال بہت ہونے، جنریشنز اساں نیاں دو تین وچ نکلی گیاں۔ سو اے ایک بہت بڑا مقصد دا کہ اج تس ماڑے کانٹیکٹ وچ آیا، میں تساں کنے گل کر لینی۔ اور اج ماڑا ایک بہت بڑا پریوار بنیا نا، لوکیں اچ کم سے کم تھوڑا بھروسہ پیدا ہویا، ایک جڑا اعتماد جس کی اس آخنے نا یقین، یقین پیدا ہونا بہت بڑی گل دی۔ میکی کل پرسوں وی کسا باہرا فون کری آخیا کہ تس بلیو کرا کہ کئی اے جے لوگ دے جنہیں کنے جڑے مڑکی اپنے گھرے نیاں بالکل پرابلمز ڈسکس کرنے، اے جیاں پرابلمز جیاں کہ تس اپنے ایک ماؤ نے کنے جمے نے ہونے آ نا پیٹا چ، تس ایاں گل کری سکنے آ۔ اتنا بھروسہ، اتنا بھروسہ اے کوئی من نہیں سکنا، کوئی نہیں مننے لا، لیکن اے میکی پتا، انہیں لوکیں کی پتا کہ جو وی اساں نے درد دے اس بالکل شیئر کرنے ہیں۔ اس مقصد ہی میں کامیاب ہوئی ساں، اور میکی لگنا کہ سب تو ضروری اے دا کہ جب تک اس ایک دوے نے گل نہ کرنے ہیں، ایک دوے اپر یقین کرنا، 75 سالے بعد تس دیکھا اپنے آپ ہی بہت بڑی گل دی۔ اس تو بعد میکی لگنا کہ تس دیکھا کہ جس لے مڑکی لوگیں کچھ الزام لائے یا مڑکی ٹرول کیتا اور غلط غلط چیزاں آخنے، اگر بچ بچ لوکیں کی، لوکیں کی دورے پئی نے سوشل میڈیا اپر، میکی آخنے نی ضرورت نہیں پینی، میکی اپنے آپ کی ڈیفینڈ کیتے نی ضرورت نہیں پینی، جبکہ ڈیفینڈ میں اپنے آپ کی کدے وی نہیں کیتا انہیں لوکیں واسطے۔ لیکن اج میں آخنی اس کہ میں او بھین دی فخر دا مڑکی اپنے بھراریں اپر، جڑے کہ آخنے کہ باجی آپا تس صرف اپنا کم جڑا تس شعور پھیلانے آ نا، تس او کم کرا، تساں نے بھرا تھے، تساں کی انہیں لوکیں نے منہ لگنے نی ضرورت نہیں دی۔ او انہیں کی سیٹ کری اوڑنے، سیٹ کری اوڑنے مطلب انہیں کی سمجھانے، اگر انہیں کی نہ سمجھ اچھے تو بھئی آخنے کہ اے تس جڑیاں اپنیاں نفرتیں نیاں دکاناں دیاں نا، اے بند کرا اور اپنا ذہنی طور جڑا تساں نا ٹھیک رکھا، کیونکہ رومی شرما کی انے سال ہوئی گئے کم کرنے اور اس سارے دیکھا لینے ہیں۔ اور جڑا کوئی صاف شفاف بندہ ہونا، او یہ سامنے اچھی، تساں نے سامنے لگاتار انے سال ہوئی گئے کھڑے ہوئی سکنا۔ اور میں تساں کی دساں کہ ماڑے بعد بڑے واٹس ایپ ویڈیوز، سوری، واٹس ایپ گروپس بنے، پیجز بنے، لیکن تساں دیکھا کہ کم کن کر لینا، کوئی کم نہیں، صرف گپ شپ چلنی لینی اور کم صرف اساں نا پیج ہے کرنا لینا۔ تے اے سارے مقصد دیکھا، اے کوئی ایک مقصد نہیں دا، اے بیسیکلی جڑے لوکیں کی قریب آندے نا، اے اس مقصد وچ اس کامیاب ہوئے ہاں۔ تے میکی لگنا ایک بہت بڑی کامیابی دی اساں نی۔ پھر اور بھی کافی چیزاں چلنی لینیاں، ٹائم اسے تساں پتہ چلی اسی۔ جی۔ جی، یہ گل دساں کہ جس طرح پہلے بھی بریک تو پہلے ذکر ہویا پیا نا سا کہ تساں نے جڑے بڑے دے بزرگ سے تے کتنی ایک خواہش تساں انہیں دیکھی کہ اس مڑی گچھاں اپنا، یعنی او پلندری نیاں جگہ دیکھاں، اپنے جموں نی، اپنا پونچھے نیاں جگہ مڑی دیکھاں۔ تے کیا تساں نی اے جڑی ہن نئی نسل دی، یعنی تس دے آپ، تساں نے کولیگز دے، فیملیز دیاں، تساں لوگاں نی بھی خواہش تھی کہ اساں اپنیاں پرانیاں جگہ دیکھنیاں چاہینیاں؟ ہاں، بڑا اچھا، بڑا چنگا تسیں سوال پچھیا۔ میں تسیں کی دساں کہ جیاں میں کچھ بزرگیں دیاں تسیں گلاں سنائیاں، اور میں جڑی جنریشن دی، تو اوبویسلی میں تری پیڑھی دی اپنی بزرگیں نی، اور تس دیکھا کہ اگر ماڑے چ اتنا درد ہے تو باقی بچیں چ بھی اتنا ہی درد ہے۔ بالکل اسے طرح تسیں کی لوگ لبھنے اتھے، کیونکہ انہیں انیاں کہانیاں سنی نی اپنی جگہ نے بارے کہ جگہ اتنی خوبصورت سیاں، اتنا پھل فروٹ سا، مطلب ایک ایک چیز۔ اچھا، کچھ لوگ تے مڑکی اے جے بھی لبھنے کہ جڑے آخنے کہ اس بالکل اتھے پجی جانے آں، بس تس اسیں کی مطلب رستہ دسا کنے جلا، او بالکل آخنے کہ بغیر کسے ہیلپ نے اس اتھے پجی جانے آں۔ سو تس سمجھی سکنے آ کہ کتنی کشش تھی اور لوگ کاوشاں کرنے لینے، لیکن لوکیں کی گرین سگنل نہیں لبھا لینا اس پاسے، بیکاز جسلے بھی لوگ اس پاسے نے گل کرنے، نارملی لوگ کشمیر آخنے۔ سو اس پاسے اے چیز بڑی غلط، مطلب غلط ان دا سینس کہ مس انڈرسٹینڈنگ اے دی کہ اس پاسے جڑے دے پھنڈے بڑے کلیئر دے، پونچھ پونچھ دا، جموں جموں دا، کشمیر کشمیر دا، لداخ لداخ دا۔ سو کشمیر جڑا دا او بیسیکلی ایک خطہ دا، لداخ دوا خطہ دا، جموں جڑا دا تریا خطہ دا، تے پونچھ ہن اج کل تسیں پتہ کہ جموں چ ہے نا۔ سو آخنے نا مطلب اے دا کہ جنے بھی تس لوگ دیکھ لیا، اگر انہیں کی پارلے پونچھ آلے بلا لے یا کوششاں کر لے، ڈیفینیٹلی ادھرا لوگ بالکل اچھا تیار دے، اور جڑے ماڑی جنریشن نے لوگ دے، انہیں چ اتنی اپنی مٹی نی کری تڑپ دی، ایک شدت دی، اور تڑپ نے اپنے بزرگیں نیاں جگہ دیکھیا۔ جی۔ اچھا رومی جی، یہ گل دسا کہ تسیں جدوں پروگرام شروع کیتا نا 2018 تو بعد، اک نویں گل سی ساڑے واسطے کہ ساڑی ایہہ زبان جیہڑی پونچھ اچ ادھر وی چلنی، تے اوہے جیاں گلاں تس وی کرنے آ۔ تے مطلب، I can't believe that کہ تس، مطلب، کیاں اس کی اس بیان کراں، فیلنگز اتنی اپنائیت اساں کی فیل ہوئی۔ تے جدوں اساں نیاں وی ایہہ جیاں گلاں تساں تک پہنچنیاں، تے اوہے خوشی نی لہر تساں وقت وی محسوس ہونی۔ بالکل، اس کی کوئی دورائی ہے نہیں دی۔ میں تساں کی دساں کہ جسلے شروع شروع وچ میں کی ادھرا میسنجر اپر کالاں اچھا پیاں، لوکیں جسلے ماڑا ویڈیو دیکھیا، اور میں تاں اپنی زبان سننے روا پئی نہیں سی کہ مطلب ادھر بھی کوئی تھیا جڑا بالکل اس طرح اپنی زبان جسلے اس گل کرنے تاں اساں کی بالکل اپنائیت لگنی، لگنا نہیں کہ اس اتنے دور بیٹھے نے، ہے نا؟ سو میں کیاں لگنا ہونا سا، میں گاڑی گڑھ بھیجی نہیں، اپنے پیکے بھیجی نہیں۔ سو بس او جذبات جڑے دے نا، او شاید ماڑے لفظ اس لے نہ تساں کی دسی سکیں۔ کوئی گل نہیں سی ہونی، بالکل خاموشی ہونی سی۔ سو میں تساں کی دساں کہ اے فیلنگز بالکل ادھر بھی اس طرح ہے دیاں۔ رومی جی، تس دیکھا کہ آخر کتنا اک اس دنیا نا اج نے وی اس جدید دور اچ، ٹیکنالوجی نے دور اچ، اوہ پرانے زمانے نیاں جیاں او دور دو دو ترے ترے صدیاں پہلے آلیاں کہانیاں دیاں، کہ اج وی ایاں لگنا نا اک فلمی سین چلنا، یعنی اک مووی چلے پئی نی کہ او لوگ جیہڑے کہ اج توں 70، 75 سال پہلے اکے آس پڑوس سا، آنا جانا سا، اکے کلچر سا، اکے زباناں سیاں، سب کی تھیا سا۔ اچانک اک حادثہ ہونا، اک واقعہ ہوئی اچھنا، ظلم نی انتہا ہونی، اور فیر اتنیاں دوریاں ہوئی اچھنیاں، اور او دوریاں کہ مڑی پچھے مڑی وی اس نی دیکھی سکنے، او دوریاں کہ بعض ماوری پار بیٹھی نیاں جموں وچ تے انہاں نے پتر ادھر پونچھے وچ بیٹھے نے، رشتے دار بیٹھے نے، نیا ملی سکنے، تے کوئی ایکسپلین کرسا آخر، مطلب کیا کوئی یو مڑی قربتداریاں ہوئی سکنیاں؟ میں تساں کی دساں کہ میں کم سے کم 350 سیریل وچ میں ایکٹنگ کیتی نی۔ بڑی لمبی زندگی ہونی ایک انسان نی زندگی چا، 350 سیریل اس ایک منٹ ہی گنائی ہونے ہیں، لیکن بہت لمبا سفر دا ہمارا زندگی نا، ٹھیک ہے جی۔ سو میں تساں کی دساں کہ اے جیڑی چیز تس آخنے آ، میں دلی جے شہرے رہنی س، کیپٹل دی ہندوستان نی، کیا فیسلٹیز میں یوز نس کر لینی، مطلب ایڈوانسمنٹ نی اگر میں گل کراں، اور پھر اپنی اننے کہانی اس درداں نی اگر میں گل کراں، تس بلیو کرا کسے لمحے کی ایاں لگنا ہونا کہ شاید میں اجا نی دنیا نی انسان ہے نی دس۔ میں بالکل کٹن گئی نی، خاص کری جدوں نا میں پونچھی پریوار بنایا نا، کیونکہ میں اور ڈیپ، ڈیپ، ڈیپ ہوا پئی اس چیزا ہی، اس نا درد سمجھا، فیل کیتا۔ میں سارے نیاں کہانیاں میں جیا پئی اسے کردار۔ کسے اپنی ماؤ نی گل سنائی تاں میکی لگنا کہ شاید میں او ماؤ نا درد فیل کرا پئی اس۔ کسے اپنی بھینو نی گل سنائی تاں میں او بھین بنی اس۔ مطلب لوگ میکی سنانے سے تاں میں او کردار ہے بنی جیا پئی نی سی، تاں میں صحیح نی سی سکنی، تاں میں رونی ہونی سی۔ اج وی تس دیکھا کہ میں کتنا ایموشنل ہوئی اسے گل کرنے آں، جسلے پہلے تس انٹرویو کر لین سے ماڑا۔ سو آخنے نا مطلب اے دا کہ انہیں چیزیں میکی دنیا کولا کٹی اوڑیا تھوڑا۔ مطلب میکی ایہہ لگنا کہ بس دنیا ایہہ دی، کیونکہ مڑکی ایہہ درد، ایہہ مڑکی ایک اندری نا دماغ نی طرح کھایا پیا۔ جیڑی گل تسیں آخی کہ اتنی ایڈوانسمنٹ وچ وی اساں نے اس دردے نال کیا ہوئی سکنا، کیا نہیں درد ہونا لینا، کیا نہیں باقی جیڑے اساں نے باہر دنیا دی انہیں کی پتہ ہی نہیں انہیں چیزیں نا۔ میں جسلے وی اتھے کسے کی ملنی س، دلی چ گل کرنی س، میں ہمیشہ لوکیں کی آخنی س کہ میں ایک الگ دنیا نی بچی دیس، میں ایک الگ دنیا نا انسان دس، تسیں کی نہیں پتہ اساں نا درد کہہ دا۔ اور اس درد نے بارے لوگ جاننے نہیں دے۔ میں حیران دیس، اتنی بڑی، مطلب، ایک جینوسائیڈ ہویا، اتنے دنیا اجڑی نکلی آئی، لیکن جموں تو باہر لوکیں کی پتہ ہے نہیں دا۔ اے کس کی میں سمجھاں کہ کیا درد دا، کس کی میں سمجھاں کہ مڑے دادا جی کی میں کس طرح تڑپنے دیکھیا۔ ایک میں اپنے دادا جی کی نہیں، میں جنہیں جنہیں بزرگیں کول اچھی انٹرویو ہندے، میں کتنا درد انہیں نے آنکھی دیکھیا۔ میں کتنا انہیں کول بیجی، انہیں نے اتھرویں کنے مڑے اتھرو ٹپ ٹپ کرنے رہے، میں رونی رہی۔ سو صحیح تسیں آخیا کہ اس نا ایک حل دا کہ اگر اس دوئے پاسے نے لوگ پازیٹیولی ہوئی، دھرم مذہب سارا کی سائیڈ اپر چھوڑی، گلیں گلیں نہیں، پریکٹیکلی اس کی سوچی کہ اس نے کیا فائدے دے، کیا نقصان دے، کوئی دوئے مذہب ہے نا، اس کنے کس طرح رہنی ہے، کس طرح ملنا پیسی، اس کی برداشت کرنا پیسی، اپنے نظریے نہ تھوپی ہے۔ سو ایک دوئے نا درد سمجھی انسانیت نے طور اپر اگر اس دوئے ول کوشش کرنے ہیں اور آر اور پار، صرف تائیاں اے پرابلم ہوئی سکنی، کیونکہ درد جیڑا دا نا، اے دو لوکیں نا دا۔ ادھرا وی بڑی مائیگریشن ہوئی اس لے، جیڑے مینڈرا نے لوک اس پاسے گئے، سرنکوٹ نے گئے، پونچھا نے گئے، رجوری نے گئے، او وی ادھر تڑپا لے نے۔ جیہڑے ادھرا ادھر آئے، انہاں نی اس تری جنریشن دیاں، تس دیکھا لینے کہ اساں نے کیا حال ہونے، کہ اس گل کرنے کرنے اس روا پی گئے نے۔ سو سوچا کہ اج اساں کیا تنگی دی، اساں نے کریں سارا کی دا، لیکن او درد نہیں نا ختم ہونا، اس کی میں کس طرح ختم کراں؟ بس ایہہ چیز دی کاوشاں دوئے والیں کی کرنیاں پیلیاں، دلوں ہی کرنیاں پیلیاں۔ اے جیہڑیاں دنیاوی چیزاں دیاں نا، اے دکھاوا، اے جیہڑے ٹھیکیدار اساں نے برین واش کرنے دھرم نے، اور اس انہیں کی سوچی بالکل اے ہوئی جانے کہ نہیں، انہیں چیزاں کولا پری ہٹی اساں کی انسانیت نے طور اپر جس لے اس واقعی انسان بنی جانے، اس لے اے چیزاں اپنے آپ سالو ہوئی جلیاں، اس ملی جانے، تے درد وی گھٹ ہوئی جاسی۔ اس نا حل ہی اے دا ماڑی نظر اچ۔ اے جیہڑے نعرے لانے نا سیاستدان، انہیں کی لوگ چھوڑی اوڑن، انہیں کی فالو نہ کرن۔ او جیہڑے آنے نا کشمیر، کشمیر، کشمیر فتح کرنے ہیں، او صرف لوکیں کی جھانسہ دینے، لوکیں کی بیوقوف بنانے آئے۔ 75 سال ہوئی گئے۔ تسیں دیکھا کہ 75 سال ہوئی، اگر اسیں کوئی وی لیڈر چجا نہ لبنا، کیا اے گل مشکل سی؟ ناممکن سی؟ ناممکن ککھ وی نہیں ہونا۔ لیکن اے صحیح کوشش کسے نہیں کیتی۔ جیہڑے لیڈر بنی سامنے آئے، جس لے انہیں نے اپنے فائدے انہیں کی لبھی ہے، او سائیڈر ہوئی ہے۔ اور اساں نی سوسائٹی نی تس معاشرے نی حالت دیکھا نا کدھر دے۔ اس پاسے نا وی تس کتے کمپیریزن کرا، یونیورسٹیاں، کالج، ایئرپورٹ، ریلویز، ہر چیز۔ میں صرف جموں کشمیر نی گل کرنی، اپنی سٹیٹ نی، ہندوستان کنے کمپیئر کیتے نے سانی۔ تسیں کی جواب بڑیاں گلیں نے اپنے آپ لبھی لے۔ سو کاوشاں کرنیاں پیلیاں، اصلیت حقیقت سمجھے، فیر اے جیہڑیاں چیزاں دیاں، اے اپنے آپ حل ہوئی گیاں، میکی پورا یقین دا۔ جی، رومی جی، اے گل دسا کہ جیہڑا کہ ساڑا پاسا ادھر دا، لائک پونچھ وقت دا یا پورے کشمیر، آزاد کشمیر نی گل کراں، کہ وہ یو دا کہ جیہڑی پرانیاں گلاں سیاں نا، پرانے اساں نے بزرگیں نی پہاڑی سی، ماں بولی سی، تے او بہت زیادہ متروہ ہوئی گئے نا، الفاظ ختم ہونے جلے تیڑا تیڑا۔ جی ہاں، میں تسیں چند ایک گنی دساں کہ جیہڑا دلہا دا، اس کی مراج آنے ہونے سے، تے جیہڑی دلہن دی، اس کی مہراج آنے ہونے سے۔ اس طرح ساڑا کول جیہڑی چٹنی پینے آلی ہونی سی، اس کی آنے ہونے سے سل، جس کنے پینے سی، اس کی سلاٹا آنے ہونے سے۔ اس طرح ہور وی بہت ساریاں چیزاں دیاں، جیاں توا ہوئی گیا، اس تو علاوہ چکی ہوئی گئی۔ تے اس طرح نے لفظ تسیں وقت وی ختم ہونے گئے یا ہالے وی او پرانے دور دیاں گلاں چلنیاں؟ ہاں جی، بالکل صحیح آخیا تسیں۔ ادھر وی مہاراج تے مہراج آخنے، سل بٹا ہالے وی آخنے، اور لنگری، مطلب بڑیاں چیزاں۔ دیکھا کیا ہونا کہ جس لے میں گلاں کراں پئی اور جس لے میں اس پاسے لوکیں کنے گلاں کراں پئی اور میکی سب تو پیاری، سب تو خوبصورت چیز یہ لگی کہ 75 سالیں بعد، مطلب اج تے 75 ہوئی ہے، اس لے 70 ہے سے سمجھی نا، 70 سالیں بعد اساں نے لفظ بالکل ملنے۔ اساں نی زبان نا اے جا کوئی لفظ نہیں دا، اساں آخنے گینا، تساں آخنے گنے۔ ہیں؟ مطلب او کچھ کچھ لفظ ہے، بس اتنا ہے فرق دا، باقی ساری زبان۔ نہیں، اس وی گینا آخنے آں۔ ماڑیا زمانہ چ وی اس وی گینا، گشنا۔ ہاں جی، گشنا اس وی آخنے آں۔ لیکن میں تساں کی دساں کہ اے جیہڑیاں ہن چیزاں دیاں، اے یا تاں پھر ماڑی جنریشن تک رہی گئیاں، یا پھر گرائیں چ جیہڑے دے، او شاید بچے ہالے وی بالکل پیور بولنے۔ شہریں نے جیہڑے اساں نے بچے دے، او ہن ماڈرن بنی گئے نے۔ ہندی تاں بڑے دور نی گل دی، جیاں تساں نے بس اردو نا فیشن دا، اساں نے ہن انگریز بنا پئی ہے۔ او ایکچولی ماں پیو کی وی کمپلیکس ہویا پیا کہ بھئی اس بچے انگریزی بولے تے شاید پتہ نہیں انگریز بنی گئے نے۔ میں ہر اپنے پروگرام وچ آخنی سی کہ تس انگریز نہ بنی سکنے، اس پونچھیے دے ہن، پہاڑیے دے ہن، اس پہاڑیے رہنے ہن۔ سو اپنی جڑیں کنے تس جڑے نے رہا، اپنی جڑیں کنے اپنے بچیاں کی تس دور نہ کرا۔ انگریزی جیہڑی دی اس گھرا نکلیا، اس لے سارے سکھی ہونے، انگریزی ہوئے، اردو ہوئے، ہندی ہوئے۔ لیکن بدلنے وقت کنے نا اے چیزاں بدلنیاں لینیاں، اور اس پاسے وی شہریں جیہڑے لوگ دے، او اپنی زبان کی بولی تھوڑا انہیں کی، یو نو، شرم فیل ہونی میں آخساں۔ او سوچنے کہ اساں نا سٹیٹس گھٹی گئی سی۔ جی، جی۔ اچھا، رومی جی، میں تساں اپنا ایک ہور واقعہ سناں۔ ساڑے گھرے وچ ایک توا دا، جدوں تس لوگ، تسنے بڑے اتھوں ساڑے کولا گئے سے نا، خیر میں اس تنازعے آلیاں گلیں تھوں تاں بچے پیا نا کہ کیا اس درد کی اور اس عذاب کی اس گنی تے اپنے آپ کی ہور تکلیف وچ مبتلا کراں۔ چے جائے کہ 70 سال وچ مبتلا تھے دیاں، جیہڑے محسوس کرنے آلے لوگ تھے، لیکن تساں کی بانا سیس کہ ساڑے گھر جیہڑا نا، اس دوران جدوں تساں نے بزرگ اتھوں گئے ٹھی سارے، تے ایک توا سا، تے او توا ساڑے جیہڑے دادی نی جیہڑی دوست سی نا، میں انہاں نا ناں نہیں پتا، یعنی کہ او جیہڑے ساڑے پڑوسی سے، تے او خاتون سے کوئی، تے او توا ساڑیاں دادیاں کی دئی گئے کہ ساڑیاں دادیاں کی آخنے لگے کہ اگر میں مڑی آئی اس نا، تے اے تہاڑے کولا میں ہنساں، امانت دی ہے ماڑی، تے اگر مڑی نہ آئی اس، تے اے تو رکھی چھوڑیا، تو کول رکھی چھوڑیا۔ کون سی وہ یادیں، کون سی وہ داستان ہے کہ جو آنسوؤں کے ساتھ بھری ہوئی ہے؟ کوئیاں اس انہیں کی بیان کراں کہ مطلب بیان ہوئی ہی نہیں سکنیاں، ماڑے جذبات ہی نہیں ساتھ دے پے نے کہ او توا اج وی ساڑے کول تھیا۔ دادی وی ساڑے نہیں رہے، او وی ایہہ خواب ہنی گئے، جمی پلی اک کیروٹھے لوگ سامنے سامنے، اور اک تیہاڑا آیا کہ او ظلم نیاں داستاناں، فر انہیں اس لوگ اتھوں نسنے اپر مجبور ہوئے۔ تے اج وی او توا ساڑے گھر تھیا۔ تے کتنیاں اک یاداں تسیں نے بزرگیں نیاں جیڑیاں وابستہ، تسیں کی اے اک گل تے میں کی ماڑیاں دادیاں دسی تے او توا وی ساڑے کول تھیا، تے آخر تس وی انہیں تکلیفیں کوئیاں جھیل لیا؟ اس نا مطلب کیا دساں تساں کی، تساں دیکھیا تھا کہ جس طرح اس گل کر لینے، اے اس لے نا جیڑے ماڑے جذبات دے تساں سارے کی دسا لینے۔ تساں اک توے نی گل سنائی، میں تساں کی دساں، جنہیں بزرگیں نی میں پہلے گل سنائی سی، او لمبیڑی رہنے سندربنی آلی سائیڈ، اور کسے ادھرا انہیں مکی آخیا کہ مڑکی ادھرا چمٹا، مطلب کسے مکان اپنا کھنیا ہوسی، او بچا چمٹا نکلیا، کسے مکی فوٹو بھیجیا، تے میں ادھر اپنے گروپ وچ شیئر کیتا، اور انہیں او چمٹا دیکھی، او اتنا روئے، اتنا روئے، انہیں اپنے پورے خاندان کی فون کری اوڑے کہ اے دیکھا، اے اسے نا اتھوں چمٹا نکلیا، کیونکہ میں پراپر جگہ وی شیئر کیتی انہیں کنے۔ So he was so sure، انہیں کی بالکل پتہ سا کہ اے چمٹا، بیکاز جیڑے انہیں نے دادا جی سے، او تھوڑا ریلیجیس سے، بھگتی کرنے سے، او جی اسے نے کیرتن کرنے نا، ڈھول بجانے، چمٹا ہونا، اک چھنکنا ہونا یا۔ سو انہیں پورے خاندان کی راتی 11 بجے تک فون کیتے اور آخنے کہ اج میں اتنا خوش ہویا، اتنا خوش ہویا۔ تس دیکھا، صرف اک فوٹو، لیکن اک فوٹو اتنی خوشی آندی اور اتنے آنسو وی آندے، اور اتنے جذباتی ہوئی ہے کہ میں تساں کی دسی نہ سکنی۔ سو اس طرح لوگ اپنے گھرے نے بارے، کسا نا اگر فوٹو ہے نا ٹھیک، یا اس ایریے نے بارے چ کوئی ویڈیو دیکھی ہونا نا، تو مکی کتنے فون اچھا پئی نے کہ رومی جی، اے تس پتہ کرائی دیا۔ اچھا، اک مکی ویڈیو کسے بھیجیا، اور او ویڈیو جیڑا سا کسے پلا نا سا، تس یقین مننا اس پلا نا کوئی ناں نشان نسا لکھیا نا، اور مکی اک کڑی فون کرنی، آخنی کہ میم یہ نا پل اس جگہ کا ہے، باغ نا۔ میں کہا، تہاڑے کی کس طرح پتا؟ بیکاز ینگ کڑی سی، مڑے کولا کافی نکی دی۔ آخنی، اے مڑے پاپا جی آخنے نے، مڑے ڈیڈی آخنے نے۔ اور جنہیں مڑ کی ویڈیو بھیجیا سا، میں انہیں کی پچھیا کہ کیڑی لوکیشن دی، انہیں ایگزیکٹ اوہی لوکیشن دسی۔ تس دیکھا کہ اس پلا نے اگے پچھے کوئی ناں نشان نہیں، لیکن جیڑے کدا اتھے رہے نے، انہیں نی اکھی اگے او پکچراں آلے وی بالکل اسے طرح قائم دائم دیاں۔ مطلب میں تساں کی آخیا نا کہ ایون ماڑی جنریشن جیڑی دی، انہیں اپنی جگہ نی نشانیاں انیاں سنی اوڑیاں بزرگیں کولا کہ اگر او اج اتھوں نکلے، او بالکل اپنے گھر گچھی تے مطلب رک لے۔ اتنا ہی زیادہ ہے، اتنی زیادہ ہے جیڑیاں چیزاں دیاں۔ اور درد دے میں تساں کی دساں کہ سارا کی کھانے پینے ہن، لیکن جس لے اپنے بزرگیں کی تو کوئی بھلنا نہیں دا نا، او درد جیڑا دا نا، اس نا انت اس لے ہوسی جس لے کہ ساہ بند ہولے لوکیں نے، ادروائز اس نا کوئی انت نہیں دا۔ اتنے درد وچ مبتلا دے لوگ کہ اے کسے کی دسنا وی نہیں دا باہر۔ اور اے اندر، اے اندر اک دیمک بنی نا، کھانا لینا، چٹنا لینا، مطلب میکی تاں بہت کھائی آ۔ اور میکی پتا کہ مڑے کنے نے جیڑے لوگ جڑے نے، اے انہیں نی وی ایہہ حالت تھی۔ ساریاں خوشیاں دیاں، دنیا بھر نیاں خوشیاں دیاں۔ گھر بار تس دیکھا لینے آ، کسے چیز نی کسے کی کمی نہیں دی اتھے لوکیں کی۔ لیکن اے درد جیڑا دا، اس درد اسے نا پیچھا نہیں چھوڑیا۔ پیڑھی در پیڑھی، نسل در نسل، اے درد جیڑا دا نا اسے کی وراثت وچ لبھا لینا۔ اس نا اے نتیجہ دا کہ اج تس کتھے بھیجی گل کر لینے اور میں کتھے بھیجی، لیکن جس لے اے ٹاپک چھڑنا تاں اساں نے آنسو ٹپ ٹپ، ٹپ ٹپ آ، لیکن میں او جگہ نہیں دیکھی نی، میں تساں کی نس ملی نی، پتہ نہیں میں کدے زندگی تساں کی ملساں وی کہ نہیں، لیکن اے جیڑا اک رشتہ دا اسے نا، اے رشتہ اور اے درد، اے بس اندر ہی نا ایاں بہت، بہت بڑا زخم دا ہے، ناسور بنی جانا۔ اک تے ساڑے اس پونچھے وچ نا اکثریت تعداد سودھنے نی دی، تساں کی پتہ اے کہ تے تساں نے بارے چ وی ایہہ سنیا کہ تس وی سودھن دیا۔ اے کوئی ڈفرنس دا یا کوئی اس کی کوئی ایکسپلین کرسا، او جیڑا تاریخی اختلاف دا اس کی ہٹی، چونکہ کہہ جے جس نے، کہہ جے بولنے، سب کچھ دا، تے کوئی انہیں چی کیٹاگریاں دیاں الگ الگ سودھن دے یا کوئی اک ہے ادھر آلے سودھن ہے ادھر گئے نے؟ ہاں جی، اے تساں بالکل صحیح آخیا۔ میں تساں کی دساں کہ مڑکی دنیا بھر نیاں کالز اچھا پئی سیاں، آلے وی پچھے نیاں، اور کئی لوکیں اسے پوائنٹ کی نہیں مڑے خلاف اخباریں چ وی لکھیا، تساں کی پتہ ہوسی تساں نے پاسے، بڑے لوکیں مڑے خلاف اخباریں لکھیا، جس لے انہیں کی اے پتہ چلیا کہ میں سودھن دیس اور میں سودھنے نی دھی دیس، اور انہیں آخیا کہ اساں نے بارے غلط فہمیاں اتھے پیدا ہوئیاں۔ خیر، انہیں لوکیں نی اپنی سوچ دی، اسی بڑے بڑے پڑھے لکھے لوگ وی سے۔ میں حیران ہونی اس کہ کتھے پڑھے تے کتھے گڑے ہو، کیا اپنے بچیاں کی سکولیں کالجیں پڑھانے ہولے۔ میں تساں کی دساں کہ اس بالکل سو دندے ہن اور ایک میں سو دندی نی، ادھر بڑیاں فیملیاں دیاں، تساں کی میں آخنی کہ لکھاں ہزاراں فیملیاں سو دنے نیاں لبھی لیاں۔ پونچھ تو ہنی راجوری، مینڈر، جس پاسا وی تساں ٹرنے ٹرنے اچھا سدھے جموں پجا تاں جموں وی تساں کی بڑے سو دن لبھی لے۔ اور سو دنے نے مڑے کنے بڑے لوگ جڑے نے تساں نے پاسے نے، اور انہیں بچیاں مڑ کی پچھیا، تے میں انہیں کی آخیا، دیکھا، اس تے جڑے دے نا، اس ہندو سو دنے سن۔ یس، 47 تساں کی پتا کہ بڑے لوگ کنورٹ وی ہوئے، جڑے کہ ہندوئیں تو مسلم بنے، او وی ساریاں کی پتا، اسی کوئی شک نہیں دا۔ لیکن ماڑی اپنی سٹڈی نہیں دی اس ٹاپک اپر کوئی۔ اساں نا اے پروف دا سو دندے ہن، بیکاز اساں نے جڑے سپت رشی ہونے نا، سیون سٹارز جڑے ہونے، اگر تس گوگل کر لیا تساں کی لبسی، او ہندوئیں نی مائتھالوجی، ایک جڑی دھارمک کتاباں ہونیاں، انہیں نے حساب کنیاں چیزاں ہونیاں سنیاں، جیاں اس گرہ دیکھنے آں، نکشتر دیکھنے آں، تارے دیکھنے آں۔ سو اساں نے جنم پتری بنانے، ٹیوڑا جس کی آخنے، او ملائیے بیاہ کرنے، میں کہ تساں نا نہیں پتا کیا کرنے۔ سو آخنے نا مطلب اے دا کہ او ست رشیاں چا ایک رشی سے شانڈلیا۔ ٹھیک ہے جی، اساں نے جس لے بیاہ وی ہونے، اس لے وی دیکھنے کہ انہیں نا جڑا دا اے، مطلب ذات، اپنی ذات ہی نہیں کرنے۔ سپوز میں سو دن دیس تے سو دنے وچ ماڑا بیاہ نہیں ہوئی سکنا۔ اس سارے سو دن، سو دن آپا وچ ہی بھین بھرا ہونے ہن، اے اس مننے ہن۔ اور بیسیکلی اس جڑے دے ہن سو دن اتھوں نے، اس شانڈلے جڑے سے انہیں نی اگے اولاد دے ہن۔ تے اے بلیف دا، اور اساں نے جڑے خاندان سے ادھر، او وی ادھرا سو دنے آئے۔ اور ہندو دھرم نا مطلب اے مننا دا کہ اس سپت رشی نی اولاد دے ہن، اس وچ وی شانڈلے گرو نی، اور اے تس گوگل اپر سرچ کری سکنے آ جی۔ فرق تے کوئی نہیں دا۔ میں تساں کی دساں کہ جس لے میں ادھر نی فوٹو دینی سی، انٹرویوز میں ہندی پروگرام نے میں سارے دینی سی کہ اے بالکل نینکش ایک ہے جی، بولی ایک ہے جی، سارا کی ہوئی ہے دا۔ میں کی سمجھ نہیں آیا۔ اور اسی جڑا زیادہ کیوس دا نا، جڑا بہت زیادہ تنازع دا، اے تساں نے پاسا ہے دا۔ اس پاسا سو دنے نائیں اپر کوئی تنازع نہیں دا، سارے اپنے اپنے بڑے آرام کنے رہن لے نے، کوئی پرابلم نہیں دی اسی۔ جی۔ دسا کہ، جی، رومی جی، یہ گل دسا کہ جڑا اس وقت آخر اج نے اس جدید دور وچ وی یہ جڑا پورا ریاست جموں کشمیر نا ایک معاملہ، سیاسی معاملہ بنتا نا، دو ملکیں نے درمیان، انڈیا اور پاکستان نے درمیان، وہ فیلنگز، وہ اپنے جذبات، وہ اتھوں گچھنا اپنے، خیر میں اس کی مائیگریشن نہ سن لگا، بلکہ اپنیاں جا آ، دوئیاں جا گچھنا، تے یہ ساریاں داستاناں اپنی جگہ، لیکن سیریس نوٹ اپر اس مسئلے کی حل کرنے آستے کوئی تساں نے ذہن اچ کدے یو آیا کہ اس پولیٹیکل اس کوئی ایک سٹرگل سٹارٹ کری سکنے ہیں کہ پوری ریاست جموں کشمیر، خالی پونچھ نا معاملہ نہیں، پوری ریاست جموں کشمیر نا مسئلے نا حل کدا کوئی آسان جی گل تساں نے ذہن اچ کدے آئی؟ جی بالکل، حالانکہ میں سیاسی سوال نہیں سی ہونی کدے بھی، نہ ریلیجیس، لیکن میں ہمیشہ تساں کی پتہ اپنی زبان اور کلچر پر گل کرنی۔ لیکن یہ جڑا تساں نا سوال دا بڑا ضروری دا، اس کری میں اس نا جواب دینا بھی لازمی سمجھنی۔ اور یہ بڑے کچھ واٹس ایپ گروپے مڑ کی گیسٹ بلانے ہونے، میں اتھے اچھی بھی اس نا جواب دیتا نا کہ اس نا ایک کیا حل دا، اگر اس اپنی سٹیٹ نی گل کرنے ہن کہ کس طرح بحال ہوئی سکنی۔ یہ جڑے نعرے بازی دی، جڑے شوشے بازی دی، جیاں میں پہلے بھی آخیا، جیاں اس نے سیاسی لیڈر گلاں کرنے، انہیں کنے ککھ بھی نہیں ہونے لا، ککھ بھی نہیں ہونے لا۔ اس نا سب تو ضروری یہ دا کہ انسان، اس جڑے دو آر پار نے لوگ دے ہاں، پہلے آپس وچ ملیے، گل بات کریے، ایک دوے نے نظریے کی سمجھیے، بیکاز اس پاسے نا نظریہ جڑا دا نا تساں نا، وہ بہت زیادہ الگ دا، بہت زیادہ ہے۔ اور اس پاسے نا نظریہ بالکل الگ دا۔ سو پہلے جب تک اس ایک دوے کنے ایسے نا پیپل ٹو پیپل کنیکٹ نہ ہوسی، ایک دوے کی اس جاننے نہ لے، ایک دوے کی سمجھنے نہ لے، تد تک اس نا کوئی حل نہیں دا، کوئی حل ہوئی ہی نہیں سکنا۔ بیکاز ادھر یہ لوگ آخنے کہ مطلب ادھر غلامی دی، ادھر نے لوگ آخنے کہ اس آزاد دے ہن۔ بیکاز دیکھا کیا ہونا، ایک انسان کی اپنی لائف بہتر جیے واسطے فیسلٹیز چاہیے۔ اگر تساں کول ہر طرح نی فیسلٹی دی، تساں کی اپنا دھرم اپنے حسابا کنے پریکٹس کیتے نی آزادی دی، تساں کی سکول گچھنے نی آزادی دی، تساں کی اپنے حسابا نے کپڑے لائے نی آزادی دی، تساں کی اپنے حسابا نے بولے نی آزادی دی، بیسیکلی آزادی اے دی۔ سو اے دوئے پاسے نا ایک بہت بڑا گیپ دا ایک دوے کی سمجھے نا، اور جس انی دیر اس ایک دوے نا نظریہ نہ سمجھنے ہیں، انی دیر اس چیز نا کوئی حل نہیں دا۔ اور میکی لگنا کہ نظریہ سمجھنا کم سے کم 75 سال اور لگ لے، بیکاز یہ جڑا 75 سال نا گیپ آئے نا، اس گیپ ہے بہت زیادہ مس انڈرسٹینڈنگز کلیئر کیتیاں۔ اور میکی لگنا کہ لوکیں کی بھی ایک دوے کی سوشل میڈیا نے بھی تھرو بھی جاننے کی کوشش کرنی چاہیے۔ گوگل دیکھی بھی کہ کہہ دا، یہ بیسیکلی جڑا تھاٹ پروسیس ہونا نا انسان نا، یہ اپنے اس کلچر نے حسابا کنے جتھے وہ رہنا، اس ماحولا نے حسابا کنے تھاٹ پروسیس بننا۔ سپوز میں کہ بڑے لوکیں وچ آیا کہ تس اسلام قبول کرا، کمنٹس وچ، یا تس سرا چنی نیا کرا، تسیں کی پتہ کہ میں سکرٹس لانیس، میں سلیو لیس شرٹس لانیس۔ یہ تو جس لے میں پروگرام کیتے آئے نیس، بیکاز میں اپنے معاشرے کنے جس لے میں گفتگو کرنیس، اس لے میں چنی نیس، بھاویں گلے چ ہننا یا فل سلیو میں ٹی شرٹ لانیس، ٹھیک ہے۔ کیونکہ جتھے میں انے سال ہوئے، جنی ماڑی عمر دی میں پلی بڑھی س، میں شارٹس لانی س، میں جینز لانی س، میں کیپریز لانی س۔ سو اگر میں او کیپریز یا سلیو لیس شرٹس لائی یا شارٹس لائی، تساں کنے میں اس لے پہاڑی چ گل بات کرساں، میکی پتہ کہ ماڑے لوگ خوش نہیں ہون لے، او ڈائجسٹ نہیں کری سکن لے کہ بھئی اے پہناوا اے کڑی لانی نی۔ سو اسیں دوئیں خطیاں وچ بہت زیادہ فرق دا، لوکیں کی پہلے سمجھنا پیسی۔ اور اس نا مین جڑا طریقہ دا، گوگل وچ پورا سرچ کرے، پازیٹیوٹی چکے، اور پیپل ٹو پیپل کنیکٹ جڑا دا نا، او اس وچ بہت بڑا رول ادا کری سکنا۔ اور جسلے لوک ایک دوئے کی سمجھیے، اسلے ایک آواز ہوسی، ایک آواز چک لے، تے تاں اے گلاں ہونیاں، ادروائز میں کس نا کوئی رستہ نہیں نظر نہ لینا۔ یہ گل دساں کہ ایک جڑا تس 2018 تو بعد آئے دیا، تے میں آزاد کشمیر وچ یو گل دیکھی، کچھ لوگ جس طرح نے یو ہرڈلز کریٹ کرنے، ایلیگیشنز لانے، یا جو بھی انہاں نا ایک نیریٹو دا جی کہ تس جڑا دا وہ انڈین را ایجنٹ نے طور اوپر کم کرنے آ، اتھے نے نقشے اننے آ، پتہ نہیں کیا سازشاں دیاں، لیکن ایک بڑی تعداد وہ دی جڑی کہ تسے کی انہیں چیزیں کی مسترد کرنی آزاد کشمیری چ، اور بڑا خواتین، بڈھے، بڑے، سارے تسے کی سننے اور دلچسپی ہونی، انہیں کی اپنائیت محسوس ہونی۔ یہ گل دساں کہ کیا ایہہ مسئلہ جڑا دا تسے کی پار جموں وچ بھی پیش تھیا کہ اتھے بھی کوئی ایلیگیشنز لانے وین تسے کی کہ تس کیاں ادھر گل نہ کرنے آ، کیاں اپنے لوگیں کنے کنیکٹ ہویا پے نے، کوئی پرابلمز ادھر بھی تھیاں تسے نا بڑا بڑے دلے نے قریب والا کویشچن پوچھیا۔ میں تساں دساں کہ میکی 5 سال ہوئے تساں سارے نے سامنے کم کرنے آ۔ میں ادھرا بھی پرسنالٹیز ہندی، اپنے گیسٹ ہندی، انہاں نے میں پیج اوپر پروگرامز بھی کیتے، انٹرویوز بھی کیتے۔ سو ہر طرح نے پروگرام میں کیتے تساں نے سامنے، لیکن شکر ہے رب نا کہ مڑکی اس طرف اج تک کوئی پرابلم نہیں ہوئی، کدے کوئی پرابلم نہیں آئی۔ اور میں تساں کی یہ چیز دسنا چاہنی س کہ یہ میں لوکیں کی آخنی س کہ نا جڑا فرق دا سمجھے نا کہ اس پاسے اور اس پاسے کتنا فرق دا۔ میں پھر یہ چیز آکھساں کہ اس پاسے اور اس پاسے سوچ وچ بھی زمین آسمان نا فرق دا۔ باقی چیزیں اس دا تھیا تھیا دا، جیاں میں ڈیولپمنٹ نے حسابہ کنے اور باقی چیزیں نے حسابہ کنے گنایا۔ لیکن اج تک، جبکہ اے وی سوچا جائے تو کوئی دوست ملک نہیں دے آپے چی جو انہیں دوئے ملکیں نے وچ جڑے ریلیشن دے آپے چی، بٹ شکر ہے اس ربا نا کہ میکی اج تک کدے کسے نہیں ککھ پوچھیا، نہ میکی کوئی پرابلم آئی۔ شکر ہے اس ربا نا۔ اچھا، تساں کی کوئی پرابلم ادھر نہیں کسے پوچھیا۔ اچھا، رومی جی، یہ گل دساں کہ فائنلی، پروگرام نے اختتام نے طرف کہ اتھے تساں کی اج وی ساڑے کول وی بڑی ایج نے او لوگ تھے جن نے 1947 اچ اے سارا حادثہ اپنے اکھیں کنے دیکھیا نا، یا انہاں نے اگے کہانیاں سنی، او نیچرل فیلنگز جیاں اس فیل کرنے آں، جس طرح تس فیل کرنے آں، محسوس کرنے آں، دوریاں، او پرانا دور، اپنیاں جگہاں، سارا کی۔ تے ساڑیاں اتھے نیاں جڑیاں آزاد کشمیر نیاں کڑیاں، ساڑے نے اتھے نے لوگ، ساڑیاں جڑیاں بڑیاں ایج نیاں جڑیاں خواتین یا مرد جڑے تھے، اس ویلے بڈھے تھے، کیا انہیں کی پیغام دیسا تس آخر میں اوپر؟ انہیں کی یہ آکھساں کہ آخنے نے جیاں ماوری، تیری، بھیناں ساریاں نیاں سانجھیاں ہونیاں۔ میں اپنے گھر ہمیشہ یہ سنیا، ساریاں کی بڑا پیار بھرا سلام۔ اور میں ساریاں کی یہ چیز آکھساں کہ اپنے بچیاں کی، بیکاز جڑیاں لیڈیز، جڑیاں عورتاں، خواتین ہونیاں نا، وہ یہ گھرا نا ایک پلر ہونیاں۔ بٹ اگین میں آکھساں کہ وہ بھی ڈیپینڈ ہونا کہ اس عورت کی اس گھرا وچ کتنی زیادہ امپورٹنس دتیا گئی نی، تاں اے عورت نے ہتھا کی ہویا کی کری سکنی۔ انہیں کی یہ چیز آکھساں کہ تس اپنے بچیاں کی، اپنے بھراریں کی، اپنے خاوندیں کی اے چیز ضرور دسا کہ اور آر پار جڑے دے اے دشمن نہیں دے، اس سارا ایک ٹبر دین، اس کوئی الگ الگ نہیں دین۔ مذہب نے بیس اپر اس الگ نہیں ہوئی سکنے، تس اسیں کی الگ نہیں کری سکنے۔ اور اپنی جڑیاں، بیکاز کیونکہ لیڈیز واسطے تسیں میسج آیا، میں آکھساں انہیں کی کہ اپنے بچیاں کی خاص کری تس اپنی جڑیں کنے کنیکٹ رکھا، اپنی زبان سکھا، اپنے کلچر نے کول رکھا۔ باقی اردو، انگلش، او سارا کی اگے بھی سکھی ہونیاں۔ اور جڑیاں بزرگ لیڈیز دیاں، انہیں کی بڑا پیار بھرا سلام۔ اور میں انہیں کی آکھساں کہ تس مڑ کی ہمیشہ اپنی دعائیں یاد رکھیا۔ بس میں کی تساں نیاں دعائیں نی بہت ضرورت دی۔ اے جڑا پیار دا، جڑیاں تسیں کہانیاں اپنے دیکھی نیاں، جڑیاں چیزاں ہوئی نیاں دیکھی نیاں، جڑیاں تسیں اپنی ماوری کولا سنی نیاں، او تس اپنی نسلیں کی ضرور سنا، ضرور سنا، تاکہ انہیں کی پتہ چلے کہ جڑے 47 تو پہلے ماڑے بزرگ اور تسیں نے بزرگ کٹھے رہنے سے، انہیں کتنا پیار سا، انہیں کوئی نفرت نی گنجائش نہیں سی۔ اور او جے رشتے پھر خوبصورت جڑے رشتے سے، او پھر بحال ہوئے۔ اور اے جڑیاں دوریاں دیاں اے گھٹ ہوئن۔ اور جڑا اے اساں نا معاشرہ دا، اے مطلب خوبصورتی کنے ایک دوئے کنے رہیا اور ایک دوئے نا درد دا سمجھیے۔ جی، بہت شکریہ رومی جی، تسیں اساں کی پروگرام واسطے ٹائم دتا۔ ناظرین، اے ساڑے مہمان سے رومی شرما، بڑیاں درد بھریاں کہانیاں جڑا کہ انہیں وی سنائیاں، اور بڑی اپنائیت اور بڑی جڑی بہت زیادہ جڑی قربت اور وہ پرانے دور نیاں جڑیاں ساری سٹوری سی وہ تساں نے سامنے آئی۔ پونچھ پریوار نے نام کنے جڑی انہاں نی ایک سٹرگل دی، ایک فیس بک اپر ہزاروں لوگ جڑا اس کنے کنیکٹڈ ہوئی ہے، اور ماڑے خیال وچ یو دوریاں، یو اپنائیت نا جڑا احساس، اس کی دوبارہ زندہ رکھنے وچ اور دوری کی ختم کرنے وچ جڑا رومی شرما نا ایک کنٹریبیوشن دا وہ بڑا اہم دا۔ چونکہ پورے 75، 70 سالیں وچ اس طرح نا کسا کڑیا اٹھی تے اے جی ہمت نہیں تھی کہ اپنے آر پار نے لوگ مڑی کٹھے ہوئی اچھن، یونائٹ ہوئی اچھن، پرانیاں گلاں دیکھاں۔ تے سو بہت درد بھری کہانی تساں نے وی سامنے ہوئی۔ فیر انشاءاللہ اپنی مہمان شخصیت کنے حاضر ہوساں۔ اجازت دیا، اللہ حافظ۔